دادو مان خبر ڏيندا هلو ته دادو ۾ نوجوان پوليس اهلڪار زال کي قتل ڪرڻ بعد آپگهات ڪري ڇڏيو ويو. نوجوان امام الدين وچ شهر ۾ اهلڪار زال حميده کي قتل ڪرڻ بعد پاڻ تي فائر ڪيا. عورت اهلڪار ۽ سندس مڙس جا لاش ڪيتري ئي دير تائين روڊ تي پيل رهيا. اطلاع ملڻ تي پوليس پهچي لاش اسپتال منتقل ڪيا. پوليس موجب شروعاتي جاچ ۾ پتو پيو آهي ته حميده 8 مهينا اڳ پوليس ۾ ڀرتي ٿي هئي، سندس مڙس نوڪري جي خلاف هو. Soomro 3D wallpaper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد قاسم آباد لطيف آباد جامشورو ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wallpaper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 03333702516 Whats app 03333707886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.